خبر شامل ڪيون ٿا ڪراچيء مان جي اين پي نيوز جي نمائندي محمد علي وگهيو جي رپورٽ موجب سکر جي سينيئر صحافي Kawish K T N news جي رپورٽر شهيد جان محمد مهر جي قتل واري واقعي ۽ جوابدارن جي گرفتاري لا سنڌ صحافي اتحاد ڪراچيء جي سڏ تي سچل ڳوٺ ۾ احتجاجي ريلي ڪڍي وئي جنهن ۾ صحافين ۽ سياسي سماجي اڳواڻن وڪيلن سميت علائقي جي معززين وڏي انگ ۾ شرڪت ڪئي. احتجاجي مظاهرو سچل ڳوٺ جي مين چونڪ تي هنيو ويو. صحافين سنڌ پوليس خلاف سخت نعريبازي ڪندي مطالبو ڪيو ته شهيد صحافي جان محمد مهر جي قاتلن جي گرفتاري ۽ نااهل پوليس عملدارن خلاف سخت ڪارروائي ڪئي وڃي. مظاهري واري نڪتل ريلي کي خطاب ڪندي صحافين، سياسي سماجي اڳواڻن جنهن ۾ صحافي نذير حسين وڌيو، محمد علي وگهيو، غوث ٻگهيو، شفقت نوناري، وحيد مراد سيال، ماجد سمون، علي محمد ڀٽو، سارنگ منير سومرو، دلدار سيلرو، بالاچ شاهاڻي، ثناء الله هڪڙو، سعيد ڀٽو، ربنواز مستوئي، منصور چانڊيو، منظور سولنگي، ممتاز شيخ، ساجد مغل، جعفر گوپانگ، علي گوهر بلوچ، جيرام، جلال الدين شاهاڻي، جڏهن ته مختلف سياسي سماجي اڳواڻن ۾ يو سي ٽي سچل ڳوٺ جي چيئرمين تاج محمد وساڻ، حميد جويو، ذاڪر ڪانڌڙو، جماعت اسلامي اڳواڻ حماد ڀٽو، سڪندر بلوچ، ممتاز اڄڻ، جسقم اڳواڻ الاهي بخش بڪڪ، ايس يو پي اڳواڻ غلام مصطفيٰ چانڊيو، فتح خاصخيلي، ايس ٽي پي اڳواڻ مبارڪ ڀٽي، حيات تنيو، علي بخش لاشاري، سنڌ سڀا اڳواڻ انعام عباسي، حسين ڏاهري، پي پي شهيد ڀٽو اڳواڻ صلاح الدين چاچڙ، محمد علي مير جت، منان چانڊيو، ڊاڪٽر رئوف مغيري سميت مختلف اڳواڻن مطالبو ڪندي چيو ته اگر شهيد جان محمد مهر جا قاتل گرفتار نه ڪيا ويا ته پوري سنڌ ڪراچي کان ڪشمور تائين قلم ڌڻي احتجاجي مظاهرو.